Donc on était là avec l'exercice de synthèse ديال cabinet médical. Oui. Ok. Donc غادي نبداو هاد l'exercice de synthèse. Donc on va traiter de l'exercice. On va نمشيو معاه pas à pas pour modéliser donc la gestion des patients dans un cabinet médical. Alors, dans un cabinet médical, les patients effectuent des consultations par des médecins. Un patient choisit le médecin avec qui il veut faire la consultation. Donc, le premier modèle conceptuel relatif, bien sûr, ce n'est pas encore optimisé, mais c'est un approche, le premier approche. Alors, intuitivement, on aura directement donc deux entités. On a l'entité médecin, qui a les propriétés nom, prénom, téléphone, ou on a l'entité patient. OK? Bien sûr, le patient, il va effectuer un à plusieurs consultations à des dates différentes. Donc, à des dates différentes. Alors, au minimum, le patient, il va faire puisque c'est un patient, donc au minimum, il a consulté donc, un médecin. Et le patient peut faire plusieurs consultations. Okay, donc, il peut faire plusieurs consultations. La cardinalité N. Dans l'autre sens, un médecin, je peux mettre 0 comme je peux mettre 1. Donc, ce n'est pas un problème. Mais le N, c'est nécessaire parce que les médecins, ils doivent faire plusieurs consultations. Donc, ils peuvent faire plusieurs consultations à des dates différentes. D'abord, la modélisation, on a la situation suivante. متبعين معايا ياك؟ Oui, oui. أستاذ شكرا. Donc تبعوا معايا مزيان راه سي تري انتريسون. دابا غادي نبداو في دي شوز à travers هاد l'exemple on va passer un ensemble de compétences très nécessaires pour la modélisation et pour la conception de modèles conceptuels de données. Alors, les informations concernant la relation consultée peuvent être représentées comme si on a une entité qui a pour identifiant la concaténation des identifiants des entités qui participent à la relation consultée. دابا هنا اش كيقول لك هنا في هاد لا رومارك بان هذه لاسوسياسيون راه حتى هي نقد نتعامل معاها حتى هي يمكن يكونوا فيها دي دوني ولي دوني لا دوني اللي فيها هنا هي لا دات دو كونسلطاسيون. شنو هو ليدونتيفيون ديال هاد لاسوسياسيون؟ اش قلنا لوطر فوا؟ شكون يجاوبني؟ سي هو الكود médecin والكود patient. Donc voilà, donc le code, donc l'identifiant d'ILH, il est composé de code médecin et code patient. Alors les données اللي غادي يكونوا عندي هنا donc حتى il faut penser بان شفنا ميدسان راه غتحول تولي اون طابل اللي غادي يكونوا فيها دي دوني المعلومات ديال الميدسان. هذه في لاباز دوني حتى هي غتحول اون طابل غادي يكون فيها لي زانفورماسيون ديال لي باسيون. وحتى هاد كونسلتي راه غتحول لون طابل
اللي لا كلي ديالها هو كود ميدسان اي كود باسيون وفيها دونك لانفورماسيون ديال لا دات كونسلطاسيون دونك لي دات فين تدار لو باسيون لا كونسلطاسيون مع ان ميدسان اكس سي بون donc les entités qui participent à la relation sont médecin et patient, d'où l'identifiant de la relation est code M, code médecin, c'est-à-dire et code patient. Donc, donc c'est l'identifiant de la relation consultée. Donc, غادي نشوفوا هذه الموديليزاسيون. Donc, l'identifiant ديال هذا هو code M, code médecin, virgule. Donc, les choses sont les. Il constitue donc l'identifiant de cette relation. Alors, d'abord, on a un médecin. M1 وعندي un autre médecin M2 عندي un patient P1 وعندي un patient P2 donc patient 1 عنده le nom ديالو prénom ديالو P2 عنده le nom prénom téléphone ديالو. alors هاد la relation اش كنقولوا بانه donc les occurrences de cette relation هما هاد les liens اللي عندي هنا. donc le patient P1 il va faire une consultation مع le médecin M1 في واحد لا دات مثلا نديرو في واحد لا دات 10 03 2020 دونك هاد لا رولاسيون اش عندي دونك هو غادي لا دوني اللي كي va être représentée بهاد لا رولاسيون هي انه le médecin 1 il a effectué donc une visite, il a fait une consultation P1 la date 10-03. Alors, le patient P1 يقدر يدير une autre consultation سهلة مع هذاك le médecin يقدر يدير une consultation encore مع هذا le médecin M2 dans une autre date مثلا le 12 ولا le 13-03. donc هاد المعلومه ديال هاد لا فيزيت غتكون كومون غتكون M2 دار الكونسلطاسيون P1 في لا دات 13-03. اوكي ولكن ردوا بالبال معايا ليدونتيفيون دو سيت relation هي كود M كود P. شنو معناه ايدونتيفيون؟ سيتادير بان لي فالور ديالو خاصهم يكونوا مختلفين. لي فالور بريز باغ هادو ما يمكنش يكونوا عندي دو فالور بحال اسكو سي كلير؟ دابا هنا عندي M1 P1 وهنا عندي M2 P2 ياك؟ تصوروا معايا جا هاد P1 وقال له الطبيب M1 رجع ليا، قال له رجع ليا من هنا شهر، كاو رجع لي وبغى يدير معاه واحد لا كونسلطاسيون في لو 10-04. اوكي دابا اش غادي يولي عندي encore M1 مع P1 دار لا كونسلطاسيون في لو 10-04.
اش كتلاحظوا هنا؟ عندي M1 P1 وهنا عندي M1 P1. اش كتلاحظوا؟ M1 P1 M1 P1 ce sont عندهم les mêmes valeurs. عندي هاد M1 P1 كتساوي هادي. اور الا كانت كتساويها امبوسيبل لان ليدونتيفيون اش قلنا؟ ليدونتيفيون خص لي فالور ديالو يكونوا اش قلنا في لا ديفينيسيون ديال ليدونتيفيون؟ اش خص لي فالور ديالو يكونوا ديفيرون. صافي دونك خاصهم يكونوا ديفيرون. دونك هاد الكتبه ما مسموحاش ليا. دونك في هاد الحاله هادي هاد الكونسلطاسيون ما يقدرش يديرها بهاد لا موديليزاسيون كو جي في ايسي. دونك الا مشيتي نتا عند الكابيني ودرتي هاد الموديليزاسيون بحال الا قلتي بان الباسيون عنده الحق يشوف الطبيب مره واحده، ما يمكنش يعاود يشوفه مره ثانيه، لان هنا بي 1 ها هو شاف ام 1 ملي بغى يرجع له اش غتكون عندي مولي ام بي 1 ام امبوسيبل. دونك علاش درت واحد الموديليزاسيون كي ني با بون في هذه الحاله هذه؟ لانها ما كتعطينيش لا بوسيبيليتي qu'un patient puisse visiter le même médecin. Ça fait c'est clair. Donc هذه modélisation n'est pas bon. Il n'est pas en adéquation avec la réalité. La réalité c'est que نتوما شوفوا غير مشيت عند un dentiste combien de fois كتمشي عنده؟ plusieurs fois. مره ينقي لك الضرس، مره الثانيه يمشي يعمرو، مره الثالثه ينيطوييه انسي دي سويت. دونك راه غير بوغ بريباري دونك لي دون ديالك راه خصك واحد حتى ل 4 حتى ل 5 فيزيت كدير. دونك سيت موديليزاسيون هاد لابروش 1 il ne répond pas le besoin d'un cabinet médical. دونك نردوا البال. دونك انا انتويتيفمون كيجيك هذا مي ça donne pas donc la réalité. La réalité c'est pas ça. La réalité c'est que un patient peut être consulté par le même médecin à des dates différentes. C'est très bien. D'abord, je vais le cours d'Yanna. Donc, les informations concernant la relation peuvent être représenté comme si on a donc toutefois les valeurs d'un identifiant sont uniques. Les valeurs d'un identifiant sont uniques ou l'identifiant de la relation consultée ou code M et code P. Les deux valeurs ils sont différents. On parle de couple A B est différent à A prime B prime est équivalent que A est différent à A prime ou B est différent à B prime. باش نقولوا بانهم يتساواو هي الا كانت A تساوي A بريم et B égale B بريم. صافي سي كلير. دونك ليكزومبل اللي درت لكم قبيله هو هذا. هنا راهي تري بيان. دونك عندي لو باسيون P1 il peut faire la consultation مع le médecin M1 il peut faire la consultation مع le médecin M2 mais avec le même يرجع le médecin M1 ne peut pas. علاش؟ لأن غتولي عندك هنا P1 M1 وديجا عندك P1 M1 كاينه في comme occurrence de la relation. Donc ce modèle il est incapable de représenter fidèlement la gestion des patients, sachant qu'un patient peut faire plusieurs consultations avec le même médecin. Donc cette première modélisation ne permet pas à un patient de faire plusieurs consultations par un même médecin, ce qui n'est pas logique dans la réalité. Un patient peut faire plusieurs consultations avec le même médecin. Donc M1 fait la consultation de P1 le 10/1/2008, mais M1 ne peut pas faire la consultation de P1 le
car l'identifiant de l'association est code M, code P. غادي تعاود ليا deux fois, donc ما غادي تسمحش لي هاد la modélisation de le faire. Mais شوفوا معايا دابا هنا إلا درنا لو تريبلي M1 يعني الكود ميدسان والكود باسيون وزدنا معاه لا دات دو كونسلطاسيون زدناها بغينا تكون حتى هي داخله في ليدونتيفيون دونك الا دخلناها في ليدونتيفيون ا سو مومون لا غتكون عندي ليكريتور غادي يكون عندي هنا M1 P1 هنا في لو 10 وهنا M1 P1 في لو 30 دونك هاد لو كوب هاد لو تريبلي إلي ديفيرون على هاد لو تريبلي الا دخلنا معاه لا دات الا اقتصرنا غير على الام على الكود ميدسان الكود باسيون بجوجهم ils sont égaux mais الا زدنا عليهم لا دات ils sont différents donc في هذه الحاله هذه اللي زدنا لا دات donc si on ajoute la date de consultation à l'identifiant de l'association le modèle permet à un patient de consulter le même médecin dans des dates différentes donc في هذه الحاله هذه هاد لا كونسيبسيون غادي نبدلوها بهاد لا كونسيبسيون اللي عندي هنا دونك ا سو مومون لا هنا اش درت حيدت لا دات من هنا كانت هنا كوم بروبريتي درت هنا اون اوتر اونتيتي اللي فيها لا دات دو كونسلطاسيون دونك في هاد الحاله هادي اش قلنا ليدونتيفيون دو لا غولاسيون اش غتكون هي هادي كود باسيون مع كود ميدسان مع دات كونسلطاسيون دونك غتكون مكونه من ثلاثه ديال لي زيدونتيفيون من ثلاثه ديال فوالا ايدونتيفيون كونستيتيي دو 3 فالو صافي سي بون y a-t-il des questions d'abord regardez on avait fait évoluer notre modèle conceptuel de données donc regardez ici avec cette modélisation quel sera l'identifiant de cette relation donc ça sera ça plus ça plus ça donc ça يكون عندي c'est code patient مع le code médecin ومع la date consultation هاد les trois ils constituent l'identifiant de cette relation OK donc l'écriture هنا اش غادي يقدر يكون عندي يقدر يكون عندي le code يعني c'est-à-dire le patient P1 peut être consulté par le médecin M1 à une date كنا درنا 10-03 donc هادو كلهم هادو sont les valeurs ديال l'identifiant au P1 donc je peux écrire encore P1 il peut être consulté avec le même médecin M1 à une autre date. Maintenant, cette écriture, elle est permise parce que هاد ثلاثة كلهم ils constituent l'identifiant. ماشي بحال قبل كان عندي هاد جوج بوحدهم هما لي زيليمون ديال ليدونتيفيون. شتي كان عندي غير هذا كود ام و كود بي الوغ هنا ما يمكنش نعاود هاد الكتابه الوغ كو ايسي ولاو بثلاثه بيهم كود c'est-à-dire que هذا دابا عندي هذا il est différent على هذا ils sont différents هذا ils sont différents علاش لانه je parle maintenant au triplé voilà c'est les valeurs هاد les valeurs هاد la valeur اللي عندي هنا la valeur de cet identifiant il est différent celle-ci لان شنو المختفي واخا هذا كيساوي هذا ولكن les dates ils sont différentes. Donc, la modélisation, elle est bonne. Il permet à un patient de faire la consultation par plusieurs médecins ou il peut consulter le même médecin à des dates différentes. C'est très bien. Donc, le cours d'IANA. Donc, l'identifiant de l'association consulté devient code M, code P et date consultation, bien sûr en appliquant l'identifiant d'une relation, c'est la concaténation des identifiants des entités qui participent à cette relation. Donc, on a l'identifiant ou le code P, le code M, la date de consultation. D'abord, il faut une chose très importante.
transformation d'une relation en une entité. En réalité, dans une cabinet médical, quand un patient, d'abord machine ou qu'elle sur le واقع, الحقيقة كيفاش كاينة. Alors, en réalité, dans une cabinet médical, quand un patient effectue une consultation, une fiche de consultation va être remplie. Donc, l'infirmière qui se trouve dans l'accueil, une fiche de consultation va être remplie avec les informations du patient et le numéro de médecin qui a fait la consultation, puis la date de consultation. D'où la relation consultation peut être remplacée par une entité. Donc, la relation consultation, نبدلها par une entité. علاش؟ لأنه عندي réellement une entité. Je قلنا la définition une entité, c'est la représentation d'une c'est la représentation de quelque chose qui est réel, donc réel physique, qui est physique ou là abstrait. C'est une structure de données. Or, on a une structure de données qui est la fiche de consultation, qui a un code. Donc, la consultation, elle est faite par un médecin pour un patient. Ou la consultation a la date d'hier. Donc, d'où la réalité, consultation peut être remplacée dans la relation consultation, peut être remplacée par une entité consultation qui possède un identifiant code, c'est code consultation. Et comme ça, on se trouve avec une modélisation qui représente fidèlement la réalité. Dans une autre modélisation très évoluée et qui représente fidèlement la réalité. Donc, je vais prendre ça pour l'expliquer. Donc, في هذه الحالة هذه اش كان عندي قبل؟ كان عندي قبل صح؟ كانت عندي هنا une relation pardon قبل اش كان عندي؟ كانت عندي une relation consultation اللي كانت comme ça عندها 1 ولا 0 بحال قبل كان عندي كومس كانت عندي دات كونسلطاسيون. هذاك الشيء الاحمر هو اللي كان عندي هنا دات كونسلطاسيون حتى هي عندها هنا 0. دونك هذا الشيء حيدناه. هذه كانت غولاسيون حولتها ولات اون انتيتي. دونك لان بان لي بانه كاينه اون فيش كونسلطاسيون اللي عندها ان كود وهذه بو رومبلاسي هاد l'événement consultation qui va me permettre de faire la consultation d'un médecin à un patient. Donc, on dit réellement donc, une fiche de consultation qui a un code C. Donc, la date C راهي هذه حطيناها هنا وهنا عندي un code C. Donc, هنا شو اللي عندي؟ Une consultation شكون غادي يديرها؟ Un et un seul. Une consultation il est liée à un et un seul patient. Et il est effectué par un et un seul médecin. Donc, la modélisation il représente fidèlement la réalité. Donc, quand j'ai un patient, وبغى يشوف la consultation ديالو القدام. OK? Donc, كيكون عنده un code هاد consultation, donc je peux la chercher par le code ou je peux chercher par le code patient اللي غادي يكون لان الى عرفت la consultation il définit le patient لانها consultation il est lié par un et un seul patient ou الى عرفت encore la consultation il définit un et un seul médecin لان عندي un donc un code donc le code consultation donc عندي هنا عندي code C code consultation
il عرفت الكود ديال كونسلطاسيون كتحدد لي درت شمن باسيون لان عندي ان هنا لان لا كونسلطاسيون il est effectué au minimum par un patient et au maximum par donc la fiche كدار لواحد الباسيون où il a fait la consultation شكون اللي دار الكونسلطاسيون un et un seul médecin donc هذا الكود C il va me définir le code P et de même le code C il va définir le code M. C'est bon. C'est parfait. Donc, كاين شي سؤال؟ Y a-t-il des questions, شباب؟ كاين شي سؤال هنا؟ راه سي très important هاد la partie. ما يمكنش ندوز إلا ما فهمتوها. C'est bon. On passe, je suppose que c'est parfait. Donc voilà donc la modélisation اللي عندنا هنا. صوبت هذا الشيء جاني المكلف قال لي ودي غتزيد لي دوط الريغل دو جيستيون. الوغ شنو هو ملي كديروا لو موديل كونسيبتويل دو دوني كتجمعوا لي دوني كتجمعوهم دون ان ديكسيونير دو دوني ومن بعد كديروا دي زانترفيو مع لو دوموندور ديال لابليكاسيون هو كيعطيكم لي ريغل دو جيستيون. هذوك لي ريغل سو سون دي ريغل اللي كتجمعوهم وكتحتاجوهم باش تجبدوا لي ديبوندونس فونكسيونيل وبهم كتجبدوا لي غولاسيون. اوكي كتجبدوا لي غولاسيون اللي كاينين اي بور نو با اوبليي دونك لي بوزوان منهم كنجبدوا لي بوزوان انكور ديال لو دوموندور ديال لابليكاسيون اي s'interprète par l'ajout des attributs, l'ajout des attributs, ou l'ajout des entités, ou l'ajout des relations. Le demandeur de l'application, à la fin d'une consultation, le médecin prescrit une liste des médicaments en précisant le nombre d'unités par jour, puis une description d'utilisation de médicaments. Donc, nous avons encore des choses, un ensemble d'informations اللي بغاوهم يكونوا اوتوماتيك باش ملي يجي ملي دار الكونسلطاسيون كنعرف الطبيب اش من دواء اللي عطاه لهذاك الباسيون في هذيك لا كونسلطاسيون وعدد الجرعات اليوميه. اوكي دونك بغاو هذه القضيه تبقى عندهم بغاو دونك هذه المساله ديال لي ميديكامون اللي تعطاو اللي غادي يعطيها له دون ان بابي ولكن بغاو يغاردوا l'historique des médicaments pris par le patient après une consultation. Donc, si vous avez la phrase, vous devez avoir la possibilité de l'interpréter et de la concrétiser sur le modèle conceptuel de données. C'est la règle l'oula. La deuxième règle. Le médecin désire enregistrer les pathologies. Les pathologies, hum al-amrad. Constaté au cours d'une consultation. Bramligi, le patient, le système, il donc les pathologies, les maladies qui sont dans la consultation. Donc, il les pathologies constatées au cours d'une consultation, puis une description détaillée. بالنسبة لchaque pathologie, يعني كل مرض بان ليه في هذيك la consultation, يعطي un détail. Donc, une pathologie est caractérisée par un code et un nom. Donc, déjà, on a les pathologies, الأمراض هما بغاوهم يكون عندهم un code et un nom. هذه règle 2. Règle 3. Le médecin désire que l'application affiche pour chaque pathologie la liste des médicaments qui les traitent. بغاو يعرفوا encore هذا باش يعاون لو ميدسان اي مرض بغينا لابليكاسيون ملي يشوف شي مرض يعطيه الدواء اللي كيتريتي هذيك كيتريتي هذاك الباثولوجي يعني هذاك المرض. دونك بغينا في لابليكاسيون ملي يعطيه مثلا ديابيت يكتب ديابيت يعني مرض السكر يخرج له واحد لا ليست ديال الدواء اللي كيتريتي ديابيت باش ما ينسى باش يعرف الادويه اللي خاصين شاك باثولوجي. دونك اش كتلاحظوا عندي هنا واحد
3 règles de gestion زادهم لينا مول l'application هذاك اللي حنا كنصاوبوا l'application دونك قال لك الا بغيتو دونك l'application ديالي خاصها il doit répondre لهاد لي 3 règles de gestion. دابا هنا غادي ندير واحد لا بوز نخليكم تشوفوا مزيان هاد لي 3 ريغل وهنا غتشوفوا كيفاش غادي نطريطوهم ان شاء الله مجموعين. وهنا هاد ليكزومبل راه جبتو سي ان كان اللي هو غيال اللي انا جو لافي فيكو وغتشوفوا كومون اون ا بو تريتي هاد لي بوزوان اي هاد لي ريغل دو جيستيون. السلام عليكم. متبعين معايا مزيان ياك؟ الصوت مسموع مزيان؟ كلشي مزيان؟ Oui, monsieur. دابا غادي نشوفوا هذا غادي نخدموه مجموعين ياك؟ هذا هو الفينال ياك؟ مي جو في با لو فير كوم سا. بعد on va garder ça, on va عندي une relation ici. Ok. Donc on était dans cette situation. Donc on a effectué, on a passé. Ok. Patient. Passé. C'est la relation. هذه effectué. Donc là, je passe les cardinalités. J'enlève ça. Ça, je l'enlève. Donc, on était à la situation. Alors, la consultation, donc, elle est effectuée par un et un seul médecin. متفقين ما يمكنش تكون زيرو لأن ضروري خاصها un médecin et au maximum عندي un médecin. دونك لان كتدخل مع واحد لو ميدسان طبيب واحد عندي. دونك فوالا لو ميدسان il peut faire 0N ولا 1N بحال دونك نديرو 1N c'est pas grave. De même, la consultation il est fait par un et un seul patient. ملي كتدخل معاك لو ميدسان راه ما كتكونوش نتوما بجوج دونك راه كيدير لك ان سول. اي ان باسيون هنا ان ان هنا زيرو ما عندهاش معنى سيتادير بويسكو سي ان باسيون دونك راه il est déjà fait. دونك on était في هاد لا سيتوياسيون. دابا تبعوا معايا غادي نزيدوا لي ريغل دو جيستيون. تبعوا دابا معايا مزيان. دونك كنا في هاد لا سيتوياسيون. الوغ les règles de gestion اللي عندنا هما هادو. قال لك à la fin de consultation le médecin prescrit la liste des médicaments précisant le nombre d'unités par jour puis une description d'utilisation de médicaments. Alors هنا puisque هنا عندي médicaments وميديكامون غادي نحتاجوه لها encore في لي باثولوجي دونك غادي يكون عندي واحد لونتيتي اللي غتسمى médicament ياك غادي يكون فيها الكود او لو نون ديالها. غنسموها ميديكامون. غادي يكون عندنا كود ميديكامون. médicament le nom ديال ونديرو هنا l'unité مزيانه. اوكي دونك فضينا مع ميديكامون. الوغ اش قال لك؟ قال لك ملي يجي الباسيون ويدير اون كونسلطاسيون بغينا نعرفوا الدواء اللي خرج ليه الطبيب في هذيك لا كونسلطاسيون. الوغ ا فوتر افي هاد لا غولاسيون اللي غتكون بين ميديكامون
واش غتكون عندها علاقه مع الباسيون ولا مع كونسلطاسيون ولا مع ميدسان؟ شي واحد يجاوبني. تقدر تكون معاهم ثلاثة. معاهم ثلاثه، ولكن ثلاثه دابا هنا لاحظوا معايا مزيان. دابا داك الميديكامون شوفوا معايا مزيان. شوف دابا بغينا نعرفوا الميديكامون اللي غادي ياخذ الباسيون في واحد الكونسلطاسيون اللي دار، لان الباسيون راه يبو فيغ بليزيور كونسلطاسيون. يلا مسيو غيكون عنده علاقة مع الكونسلطاسيون. مع الكونسلطاسيون. تري بيان، مع الكونسلطاسيون، لانها الكونسلطاسيون elle est fait sur un patient. Consultation, il a fait. Donc, la consultation, elle est liée à un seul patient. وشكون اللي دارها un médecin. Donc, la consultation, راه كتحدد ليا الباسيون، كتحدد ليا le médecin. Est-ce que c'est clair? Donc, هنا ملي غادي نزيد اون ريلاسيون، شوفوا دابا معايا مزيان. انا ندير اون ريلاسيون. دابا غنمشي معكم باش غادي تشوفوا كيفاش غتسامبليفي لافير. هي نورمالمون سي فو فيت كوم سا مثلا غتقولوا بانه هاد الميديكامون ياك غادي ياخذوا هاد الباسيون في هاد الكونسلطاسيون، وشكون اللي عطاه له هاد الميدسان. متفقين؟ مي عندي الكونسلطاسيون راه هي كتحدد ليا الباسيون. دونك هاد العلاقه ما عندي ما ندير بها. هذه اللي عندي هنا، هذه ما عندي ما ندير بها، لانه انا الا عرفت الكونسلطاسيون راه عرفت الباسيون. دونك هذه ما عندي ما ندير بها. ديجا هذه كافيه. اور ملي الكونسلطاسيون كتحدد لي لو ميدسان، دونك حتى هذه ما عندي ما ندير بها. دونك اش غتبقى لي؟ غتبقى لي العلاقه بين الميديكامون اي كونسلطاسيون. دابا نشوفوا لي كارديناليتي. شوفوا لي هذه واش 0 ان مزيانه ولا نبدلوها؟ مزيان يقدر يدير حتى شي كونسلطاسيون، يقدر بزاف لا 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 لا، شي واحد يجاوبني مزيان، ماشي هو هذا. ستة خاص تكون واحد ان. واحد ان. شي واحد يجاوبها، شي واحد يقول لها ميديكامون. شي راه درنا لوطرو فوا. قلت لك ان مثلا الا جينا من الجهه ديال الكونسلطاسيون، ان الكونسلطاسيون تقدر زيد تقدر ما دارش شي مرات، تقدر دار بزاف د المرات. لا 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 لا، شوف راه كنهضر دابا مع هنا مع هاد لا رولاسيون هادي، مع هاد لا رولاسيون. دونك هنا هادي لا رولاسيون سميتها بريسكريبسيون. يلا شوفوا لي هذا، شي واحد يجاوبني على هذا. مسيو يقدر الكونسلطاسيون ما يوصلها حتى ميديكامون، ويقدر يكون عندها بزاف لي ميديكامون، يوصلوها بزاف لي ميديكامون. اييه دونك شوف دابا كيفاش كنقراوها. دون زون ديما كنشد هذه وحده من هذه. دون زون كونسلطاسيون ياك جو بو تروفي اون كونسلطاسيون اللي فيها 0 ميديكامون. جي دوز عليا قال لي راك بخير ما عندك والو، اعطيني شي دواء، كيقول له ما غادي نعطيك حتى شي دواء، راك تويا بيان. دونك يمكن يكونوا دي كونسلطاسيون فيهم 0 ميديكامون بريسكري. متفقين؟ صافي سي كلير. هنا فين جاتني الزيرو. وهاد ان اش كتعني؟ يقدر يكتب لي يقدر يكتب لي بزاف ديال لي ميديكامون. فوالا شي واحد مريض مدقدق خرج ليه بزاف ديال الدوايات. دونك جو بو تروفي دي كونسلطاسيون sur lequel دار الطبيب une prescription de plusieurs médicaments. دونك يمكن تكون عندي ان. صافي سي بون. نجو لهنا. يلا هذيك غلط، خاص تكون ان. علاش ان؟ ضروري خاص تكون اون كونسلطاسيون. لا شوف دابا ملي كنكون هنا كنهضر بالميديكامون مع ان الميديكامون مع هاد لا رولاسيون بريسكريبسيون.
ميديكامون يمكن له يكون شي كونسلطاسيون يمكن له ما يكونش كاع يمكن له يكون بزاف ديال لي كونسلطاسيون يمكن له ما يكونش كاع Très bien, c'est parfait. ما عندي ما يتسال. يعني médicament, il peut être prescrit sur plusieurs consultations. جيت انا وعطاني دوليبران، جا واحد اخر عطاه دوليبران، جا الثالث عطاه دوليبران. يعني فوالا دوليبران تعطى plusieurs consultations. واش كتعني هاد الزيرو هادي؟ يقدر هذاك الدواء ما تعطى لحتى حد. ماشي يقدر هذاك الدواء، يقدر يكون عندي شي دواء ما عمرو تعطى. ما عمرو ما عمرو بان في كونسلطاسيون. صافي بانت مزيان مزيان. ودابا تبعوا معايا مزيان. صافي بدا كيبان لكم هادشي ياك. دابا غادي نجيو ليه نرجعوا. قال لك à la fin de consultation le médecin prescrit une liste des médicaments en précisant le nombre d'unités par jour puis une description d'utilisation du médicament. شتي ملي كيعطيك الورقه الطبيب كيقول لك خذ شحال من حبه تاكل مع الصباح، شحال من العشيه وشحال في الليل ياك، وكيعطيك واحد النصائح على ذاك الدواء تاكلو قبل الماكله من بعد الماكله ينسي دي سويت. دونك هاد المعلومات فين غادي يكونوا؟ مسيو ماشي في لاسوسياسيون. وي فين غادي تكونوا؟ في لاسوسياسيون في البريسكريبسيون. مزيان غادي يكونوا هنا لانها شنو هي لو نومبر دو ميديكامون، يعني لو نومبر دو بريز بار جور ديال داك الميديكامون دون اون كونسلطاسيون. متفقين معايا؟ علاش دون اون كونسلطاسيون؟ لانه نقد يجي واحد وغادي يعطيه حبه على حساب لا سيتوياسيون ديالو مع الصباح، وشي واحد عنده غادي يعطيه نفس الدواء ولكن غادي يعطيه لو نومبر مختلف. سيتادير بان ذاك لو نومبر اللي غاد دو بريز دو ميديكامون بار جور il diffère من كونسلطاسيون لكونسلطاسيون، واخا نفس الدواء يقدر يتخاد ديفيرامون بور شاك كونسلطاسيون. سيتادير بان لو نومبر دو بريز خصو يكون هنا. اسكو سي كلير؟ دونك هنا اش خاصنا نديرو؟ اش بغينا؟ لو نومبر d'unités par jour et puis la description. اش غتكون عندي هنا؟ غتزاد هنا، غادي يزادو عندي دي donc nombre unité par jour int وعندي une description. ديسكريبسيون غادي يكون فيها واحد لو تكست كيفاش غتاكل داك الدواء، كيفاش غتاخدو يا انسي دي سويت. واش غادي يكون دو تكست بارشا ونعطيه بلوس، ما نعطيه 50 نعطيه بلوس، نعطيه 500. يقدر هو يكتب، الطبيب غادي يكتب. راكم ملي كتشوفوا ملي كيعمر لكم ديك لا فيش كيقول لك هاد الدواء وكيكتب قدامه قبل الماكله من بعد الماكله. دونك هنا غادي يكون عنده دو تكست اللي كيعطيه الديتاي على داك الدواء. فاليد سي بارفي. فضينا مع هادي. شتو دابا لا ريغل دو جيستيون؟ ياك شتو دابا استفدتو اليوم؟ هاد لا ريغل دو جيستيون هي هادي تحولات لنا لسا اس. صافي سي بون، سي بارفي. ندوزو لا دوزيام ريغل دو جيستيون. لو ميدسان ديزير، دابا الطبيب قال لك ماذا بيا لابليكاسيون ديالك il désire enregistrer les pathologies constatées au cours d'une consultation puis une description détaillée. وقال لك une pathologie caractérisée par un code et un nom. donc automatiquement هنا قال لك الطبيب بانه بغى يعرف ملي جيتو يشوف الامراض اللي لاحظ عليك في هذيك لا كونسلطاسيون. واش عندك ديابيت، واش عندك بريسيون، واش عندك tension, واش عندك je sais pas fatigue, je sais pas les maladies, donc problème cardiaque ولا gastrique ولا voilà. donc هنا les pathologies. donc غالبا خص يكون عندي واحد لونتيتي فيها اللي نعطاني الكود دو لو نون، خص يكون عندي دي واحد لونتيتي اللي فيها لي باثولوجي. باثولوجي هما لي مالادي. هذه ما كايناش
ما فيهاش نجي فوالا فوالا دابا شوف اش قال لك le médecin désire enregistrer les pathologies constatées باينه au cours d'une consultation يعني غتكون عندي علاقه باش بين باثولوجي سميت لا غولاسيون سي كونستاتي مع كونسلطاسيون بحال اللي هنايا راه عطاكم حتى هنا باين لي ميديكامون بريسكري دو ليست دي ميديكاسيون لو نومبر داتا au cours d'une description d'utilisation du médicament هنا à la fin d'une consultation le médecin prescrit سميت لا رولاسيون prescrire حنا اش درنا سي سا هنا هي بريسكريبسيون دونك هنا اش خصنا نعرفوا لي مالادي كونستاتي فاش دونك غتكون العلاقه بين اش مع الكونسلطاسيون طري بيان سميت الغولاسيون شكون يجبد لي سميت ها كونستاتي طري بيان كونستاتي صراحه بديتو دابا كتفهم مزيان دونك انا كونستاتي نزيدوا لي رولاسيون دونك عندها مع هذا وعندها مع هذا شوفوا لي هذه الا كانت صحيحه على ولا كانت خطا اش خصكم ديروا يلا يقدر الكونسلطاسيون يكون فيها مثلا ما يكون فيها حتى شي مريض ويقدر يكونوا فيها بزاف د المرض يقدر الكونسلطاسيون ما يكون فيها حتى شي واحد مريض لا ما فيه حتى شي مرض ما كونستاتا ما اوكي فيها حتى شي مرض ويقدروا يدوزوا منها ويقدروا يدوزوا منها بزاف د الناس زعما مرض لا ماشي الناس لا زعما يكون فيه بزاف شي واحد يجاوبني مزيان شي واحد يقول لي جمله مفيده يلا تقدر الكونسلطاسيون انها يكون فيها مرض واحد يكون فيها مرض واحد يكونوا فيها بزاف ديال لي مالادي ويقدر يكونوا صفر شحال من مره كتمشي على الطبيب كيقول لك نوضره ما عندك والو الله يعاونك صافي كلشي عندك مزيان يقدر يكون زيرو هذيك هي الزيرو ويقدر ملي كتجي كيقول لك القضيه عندك انت عندك الطونسيون عندك السكر وعندك جو سي با والكوليسترول اسكو سي كلير دونك تما فين جاتني الان متفقين صافي بالكم هاد لافير ياك مزيان وي يلا شوفوا لي هذه خصكم ما تغلطوش فيها يقدر الباثولوجي يكون في ان كونسلطاسيون يقدر ما يكون في حتى شي كونسلطاسيون يقدر يكون في بليزيور كونسلطاسيون مزيان غير هنا هاد الزيرو شويه ردوه واحد ياك لا بدا المرض يبان عند شي واحد ياك شي مرض ويقدر ما يبان راه حتى الزيرو راه مزيانه يقدر يكون عندي شي مرض ما عمرو كاع بان شي عجب ما كاين اوكي جو بو لو فوار اوكي ماشي مشكل في هذيك يلا اش قال لك هنا يلا اش خاصني مازال في لا ريغل دو ديسكريبسيون ديتايي ديال ديك لا باثولوجي اللي بانت فين غتكون ما تكونش في الكونستاتي الغولاسيون ماشي غتكون دونك غتكون هنا نديرو 500 ولا سي بارفي فضينا مع لا ريغل دو جيستيون 2 دونك شفتوا هاد لا ريغل دو جيستيون 2 il a été concrétisé par cette relation et cette entité ok يلا دابا تصاوبوا لي لا ريغل دو جيستيون 3 le médecin désire ما تكونش que l'application affiche pour chaque pathologie regardez affiche pour chaque pathologie la liste des médicaments
qui les traite. بغا دابا ملي تكون لابليكاسيون تخول ليه يدير مثلا ديابيت السكر وتخرج لي لابليكاسيون كاع الدويات اللي كيطريطو السكر لا طونسيون يعطيه الدويات اللي كيطريطو لا طونسيون بروبليم غاستريك يعطيه الدويات ديال المعده انسي دي سويت يلا كيس كون فا فير مسيو غتكون واحد الغولاسيون ما بين باثولوجي والميديكامون لا تري بيان عندي ميدسان médicaments traités pathologie. ياك متفقين سميتها قال لك كي لي تريتي يا دوك شغادي يعني نديرو تريتي برافو شوفوا لي واش هذه خدامه نقدروا نقولوا واحد المرض اللي ما كيتريتيه حتى شي ميديكامون هي يقدر هذاك المرض يتريتيه واحد المرض زعما واحد اخر يكون كيتريتيه بزاف لي ميديكامون برافو عليك وهنا ولا بد الميديكامون غيكون كيعالج هاد برافو وليتو دابا راكم فهمتوا ما عندي ميتسالكم هاد الزيرو دابا كتبان لكم ما عندهاش معنى ياك يقصد ضروري المرض يكون كيتخطى شي ميديكامون ماشي برافو. شي مرض يكون تخطى فيه شي ميديكامون اي دونك سي سا دونك puisque c'est un médicament donc il va traiter une pathologie donc هنا متفقين معايا بانه هذاك الزيرو اللي عندي تما ما عندوش معنى دونك خاصني مينيموم 1 والان يقدر يكون كيتريت الميديكامون كيعالج بزاف الامراض بحال دوليبران باس بارتو كيعالج بزاف كان واحد الطبيب كنمشي عنده اي مرض كيقول لي خذ دوليبران صافي قاضي لك الغرض صافي دونك سي بون مزيان ولكن مازال ما كملنا الريغل دو جيستيون صافي مزيان وي مزيان استفدتوا شويه اليوم دونك ريكاب بدا كيبان لكم هادشي ياك وي مسيو بدا كيبان شويه هادشي مزيان وي هذه هي لا رياليتي ديال لي زابليكاسيون باش تعرفوا بان لا بارتي كونسيبسيون راه اللي دوزها ما كان فاهمها راه ما يمكنش يكون ان تري بون ديفلوبور في لا كونسيبسيون مانك عارف لي بروبريتي فين غادي تحطهم لي زاتريبي دابا هنا صافي سي بون دابا ملي غادي نعطيك انا هذا غديروا الموديل لوجيك دو دوني تمشي تخدم لابليكاسيون ديالك ما عمرك غادي تقول غتخاف بان لابليكاسيون elle ne va pas répondre لهذوك لي ريغل دو جيستيون لانك درت le modèle conceptuel il a été élaboré à partir des règles de gestion et avec les dépendances fonctionnelles qui ont été détectées. Ça fait c'est bon. J'espère qu'on a traité fait la description ما درناش. Il y a une description ici. Ok. Voilà le modèle conceptuel dedans. Y a-t-il des questions? C'est bon, donc on passe. Donc, هذا درس مهم للغاية. غادي نبداو ان شاء الله غدا لي ديبوندونس فونكسيونيل باش نكملوا منهم ندوزو لي فورم نورماليزاسيون من بعد ندوزو لو موديل لوجيك دو دوني ومن بعد ندوزو لا نوسيون ديريتاج ومن بعد ندوزو ان شاء الله
لو ام ال كوم سا غادي يكون كاين شي سؤال في هادشي اللي فايت شي حاجه كي ني با كلير باش نبينوها دونك غتعقلوا على هاد لا باز اللي عندنا هنا غنعقلوا عليه باش ملي ندوزو لو موديل لوجيك تعرفوا كلشي هادشي لاش غادي يتحول لو موديل لوجيك اللي غادي يعطيني لي طاب اللي غادي يكونوا في لا باز دودون. دونك جو كروا كو سي با لا بين باش نونتامي لي ديبوندونس فونكسيونيل لانه درس قائم بذاته خصني نبداو ونكملو ها لي فورماليزم. دونك هادشي كامل غادي نشوفو ان شاء الله دوما. غير بالنسبه للورير جو كروا غادي نبدلوه. اسكو سا فوز ارونج هاد العشره نبقاو فيها؟ ما كاين حتى مشكل اختي. قلت انا نافونسو على 9 9 اللي بالك لا غير باش نتفقوا 9 الا كانت 9 ولا 8 اللي بغيتو اش بان لكم نديرو غدا 9 باش 11 نكونوا مكملين تقريبا. في علامونه اللي بغيتها مس. صافي نديرو 9 واش بعدا كتستافدوا شويه مزيان ان شاء الله كتستافدوا مزيان الحمد لله. الله يرحم والديه. صافي دونك غدا نديرو مع 9 صافي ان شاء الله. يا الله يوفقكم الى اللقاء.